مختصر اگاں گپے جنے۔ جی۔ اچھا، منی تو ذاتی رائے ہمیش انت کہ چونکہ گورنمنٹ ءَ ذمہ داری ءَ زرتا، ایکٹیویٹیز آں زرتا، ایشاں برجاہ بداری۔ ہاں، برجاہ بداری۔ پدا ایشاں ڈسٹرکٹ لیول ءَ ببارتی، تحصیل لیول ءَ ببارتش۔ ہاں۔ مطلب تمام اسٹیک ہولڈرز آں، لوکل گورنمنٹ ءَ ٹاسک دیگ بہ بی، اسپورٹس ڈپارٹمنٹ ءِ جند ءَ انوالو کنگ بہ بی، و ایشرا گراس روٹ لیول اسکا ایشرا سر بکن، و ایشی افادیت ءَ بگوشاں۔ جی، جی۔ پدا چونکہ واجہ گو ایشانی واسطہ یک پروٹوکول بہ بی کہ مطلب، why should I go? Why should I join sports? Why should I do sports? من پرچے کنیں؟ باز جوان۔ غلام جان، تو گڈسرا چے گوشے، پرچے کہ وہد مارا کم ایں، ہلاس بوت۔ جی۔ جی ہاں، اشی تہا ہمیش کہ اگاں ما گنداں کہ یک گونڈو ءِ تہا یک چیزے شوق است ایں، ہاں۔ تو بایدیں ایز اے پیرنٹ یا ایز اے مستر اما آرا سپورٹ بکناں اور آئی واسطہ یک راہشونے جوڑ بباں اور آرا اے چیزا دیما ببراں۔ اسپورٹس، ظاہر ایں کہ اگاں مئے سوسائٹی ءِ تہا اگاں آرا آوڑیں ویلیو نیست ایں، لیکن تو گلوبلی وتی واسطہ باز چیز کرت کنے۔ انچیں مردم ہستیں کہ آیانا اے وڑیں مطلب ریسورسز نہ بوتگاں بھی آیاں وتی واسطہ باز نام بھی کمائینتا، دیما بھی شتگاں۔ بہتری یک شوق ہستیں، بایدیں آرا ما سپورٹ بھی بکناں اور آرا انکریج بکناں اور آرا بلن کہ آ ایکسل کائیں دیما روت۔ باز جوان، میر شیخ صاحب شمئے لک منت، ہزار صاحب تئی باز باز مہربانی۔ جی شرپدار، گیمز آنی دیمروی واسطہ لازم ما کہ گپاں چہ ہمے ظاہر بو کہ بایدیں مات و پت، کمیونٹی یا سیر روزگاریں مردم یا ہما اتھارٹی کہ استاں، اسکول سطح باں، کالج سطح باں یا وزیر باں یا منسٹر باں، تو درستانی ذمہ واری وتی وتی استیں کہ ہر کسی دستا، ہر کس کا بوتگاں اسپورٹس ءَ یا لیب گوازی ءَ اے شعباں ترقی بدن تاکہ ورنا چہ ردیں بدیں کاراں چہ جوانیں کاریں نیمگ بواں۔ شرپداراں گوں ہمے دانکاں وتی مہماندار ڈاکٹر زاہد دشتی و مروچی دیوان کارمستر سید ذیشان احمد ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔